بند برو شہرا مئی سلاما دے چاکرا رند سردارا ظلم زورانی واجہا وشات کا مہری کتمی بگان درانی گرد گران بھی سی شرط گو حیثیاں سرا گردی آن روشی کہ درک بھی سہمی ڈو برا تیبریں سوکائی نجے سیوی جھنگلا من مکہ ماسا دا سگا لولی گوانزگا لولی دا سی پے بندہ پس خونانی پالگا گو ہمیں ٹوکا گڑا چاکرو شہدہ تب تگاں لانچتا رندہ پمڑائی جو جھیڑواں ما چاکر زونگا نیلو گو میرال پوترواں چاکرزونگا نیلانگو میرال پوترواں رند لکٹانو پلنگاں ایر کپتگاں چند سو جنگانی سرے ہوتاں دڑتگاں رندار نحمتیں ہچو کی مرشی گو میرالی میڑاں درک بھی ہانی جو محلو ماڑیو کبہاں جکسا بازار دفا میڑ مائکاں چاکر اگھا ایر کتی سہنائے قرآن گوانج سو رندار حبر دروہی داستگاں تپ لیڑ بے زدہ زہماغ میرالا مجاں چاکرو شہداد مکہ سے کیڈاں گندگاں شے عمل روشے مار پھر نا آورواں میں بستگے ماڑیو کلاتاں برکنا ایرنگے لیڑ مچندھی لوٹو خاں داسگاں صحبہ سوالیو چنگ جنیں ڈومبانا بڑتاں رند منا مرد لیڑ گو پائگاں مدیاں مسیح صد ہوشتر کاراں تی بگ گوندیاں سردار نیسی باس کا بھورے نان لدارا آسدیاں گو وسیب راساں شر و شیطانی جو نیات بد مخاں قوما کی نیت چاری واجہاں بادشاہانی ساڑ تو سوکاں یا کلاں گو مومنو آجز گریباں جوانکنا گڑے نیش پی پاساں ڈاہی تاشانا آتکگاں وقتگے بھاوا چاکر معلوم دار کنا سردار تی بگ بڑتا دوشیے شفا جورے دشمناں قوم لاشاری گھوڑواں ناتار داسگاں ننگریں گوہراں چبکاں جنبے تگاں تی دہی دنگاں گم رو دزاں گپتگاں بادشاہانی ظالمیں زوراں زڑتگاں کسترے تو ڈواں رڑاٹ بستا ناگماں ڈاچی دیم چرے نا گردگو شاگیں مائے گاں نی بارگیں بوراں گو جھیٹاں تریں تگاں نگار تی سنگھییں کمانٹ اولی بودنا کورد بھی سیمانو کہیرانی سملوں نی چاکرو شہدادی جک سو حیران بھی سگاں پا ہنر چاکرو شہداد جک سو حیران بھی سگاں پا ہنر ہانیاں بڑھتو انجام دا سگاں حتمی روشا گواں کج میرے حیوتاں گوشتی بیورگا بند کری گورگاں کاڈاں دست سی سرزانا جساں گواں کجا پیر مرشداں پیرا ہی کساں زیور کو سہساں گہنا کو سونائے گہاں سوکڑے میز کو پنڈر سے ہیں چتواں کلسی کولیہ کساں زنزیر ماں پراں کسیپ براساں کسیپ دین برادراں چاکرا گوشتا ما پرے چیا زندگاں مچ شننداں شربت و شیراں نوش کنا میڈا چی رونگانا برواں گو گوہراں ماچراں دجم پتیرانی سریش بہرو بہر کنا میا سر شرطاں یا سہاگاں بیردیاں منا رندے دلک مڑ سجی گو سہرے مادنا گو نیزگو ہندیو سگر سندے کھن مام بندرے سے بیا شفی شر بنجنا رند لاشاری گو کرو گرندی ڈہوراں لائو کنا تیگاں ہونش پچار دگا بہاں نیچا کر ڈاہی جکتو حیران بیستگاں پاہن چاکر ڈاہی حشر دہ دگا ربتگاں رندگوں واہو حلمب نزدارتگاں دست سورانا زہرنے کوڑی سمبراں نی بور سی جاڑوا سہاکا سینگھاڑتگاں چک سو تنگوزیں خدا بنداں بستگاں گون سرلودیں سر ملوکانو ہملاں پٹرے رند بارگیں کڑزی ڈھل گراں
بانگوہیلا کیے کمیز کتار کنا پنریا تنگ دفیں گاجا درشانی گھور خسا میلا ہی دفع ترندے نہ ہراں عمر و ریحان و سنگو نہ لشکراں بیورگو میراں بگ کوڑیے ہے بتاں ڈاڈھرو سیوی ہرسا سنی دمران ناگمان دزے رستر ناڑی کور دفاں بہرنی تازی کات کنگرو کے نران سروف کسارندہ گل کوریے مادنا باہر دوستیں رکو ہے مارا نا ربتگاں سنجش گو شیرواریں بہانا نازیں تگاں کیچی ہو سیما بازی ہیجانا گوستگاں زہر گیر دوستیں جم بہانا رچا بکاں تشفر روشی دل نرنجے تتیرگاں رسیوی گانا لاں ڈاڈرے کاچو شیرگاں من ہی سایاں تا آپ کو ہیرانا وارتگاں آپ کو ہیرانا روگ گزر کدہاں مسیح کنڈیا تنگ میں تاویز بستگاں اے ہمار روشنی موسی پورا نت گراں تسری باسے رند گاوازیں گھوڑواں تپد مخلدہ سے ترا اے بکل لڈو کھینچنا اما بارگیں کاٹاں سیولا زنزیر ما پراں روشے گلا دیر نیازے کائیاں گو رائی مردمان اسے شلانا پیدا گو پرتیاں سرسماں چمے گو لاشاری دہ دزاں داشتگاں نیر رہیں ورنہ سیوی بازار درشاں چاکری پوش گو شولو سیٹیو نیزگاں ہولو پوشیا ڈالو لنگیو ململا جا سلیحانی پادے گلالے موجگاں ہیداں شنچانا کاتکا ہل گوشیں بہاں چڑتگیں گانال شار ہلالنگو تیرگاں شاہ تیز کنے پاداں ما پجگو جوریں دشمناں مرشی دردری پراں بیائیں گو مرگی بازراں نیرندولا شاری دیر نجاں واقع مزلاں جہانگی سب بوراں سروف کسر سیوی چورماں ٹوکی بجارے گالکے رندگ احترام میں دستے گزہمیں دستے دیر نیازہ چلماں مشعر جیماں مور پریانی کنگناں برگڑی ذریں شارگونا کو ساوییں ڈراں دا سگا رند سہرڑی چمیں ہنجراں پال گش گرانے در کفگییں کھنڈگاں اے ہوا وقت کے ذات کو حشکیں گی وراں مڑ روان دے ماں لگور پہنا ددیاں شاسی یاراں گیراریں تڈ تازییں مادنا کے ٹھوک پدا پجاں گدیر و سہمار وارتگاں دیر نجسے پنگا سرائے مجھوں شاہ وسی جانا ریز مدائیں تیگانی دفاع مار پتہ سجاں تانہو سیالانی شگاں کشتگیں مردانی نشاں کوہے چیدگاں گڑتگیں مردانی پدا بازے سہگانی ٹوک کے بیور گئی گہرام لا شاری گڑ مخاں مرشی رند تر نیلی تبمب و اہداں بھار مخاں پاداں گنارے یبریں دارے ہوشتراں ما ہما مردم سرگھمے ڈاچیاں گہاں ما یبرے پجینو وسی ریشو سنتاں یا سی بگ گردینا یا شہیدی موسے میران رند بارگیں ظالاں ملال تھدوا سیگی کنا چندیا ہوتاں ملیڑوی زنداں گردیاں مسی تنگوے ناما گو ہتکاں سہنا کنا سیاں موس من نیلی نہ کما ہکو زندگاں ایسی سر نپارستا مر سیالانی گھسواں باجر زہما نتر ڈاچیاں دیاں یا جینے میرا لا یا گردے گو ہونویں دفاں چا کردارو سی پوراں یبری میرا لی مڑا چوکے ہے بتو میرا گومبتی ٹونٹ پاگاں رساں گڑو روفلو دمبا گو جفیٹاں ترے تگاں شدت شران و شگانا تاپے تگانی میر سرندے ٹوکا مانگرانے پیہنا کہ حیدری ہو کاؤ جلو زرمشتے لڑاں
ٹھیک سے نبتا کب تک بور کو وار رہا ورتا دودے میں زہما کو زنزیریں رہا سچتا ہونا سچتا سبزیں اس پرا چیکتا تیگا پس اگرانی برگا چندیا ہوت کو بنگویں براساں کب تگاں گرسا بچاں گرسا آری پہ پسا نیز وہ کنڈیاں کوانا آگھار تگاں جوہریں تیگاں داستو ٹانڈائی رتگاں کپریں زہمان دانو جاندرائی درستگاں بے جڑے گرندہ ترنگلو میشی گتگاں ساہتے گنڈے تیگ رلانگانا گوستگاں کلما میرالی مزاراں درہیں تگاں حیبتاں رند پد نکنزو کے گھوڑواں کہ ہوگیز میرالی داسائیں کو ببا پنج کشتائیں رہونییں بدانی جہلیں پیشینے پیز کتلا شار پوترواں چاکر دردو گجھرو جنگاں گڑتگاں بگ بڑتا میرالی مزندنگے ناہراں ٹوکماں تنگ بدروش میں میرا نہ کساں چاکر بادشاہی تدلا ناراض بے نماں چوکے سیح کو شاریں ربا ترکتگاں نیامگا ترکا کو جنگ جھامالاں گستگاں راپ حشکا بے داسے پہ کے چمک قرآن 4000 رندے کشت آنیامی دشمنا ہر چیمڑ کشائیں تا سردار کلرا گڑتا کو قرآن مرتی راج اندرا پیرا ہی پساں وہ ویلو سختیاں مڈو کھمزداتیں دیستگاں مچا کر دیزانی دفاع ہکو گرستگاں نیم کشائیں تا نیم زدگیا گڑتگاں ذات روش میرالی دفو دتا بیسگاں نئے گنو خیساں نئے شراواں بھلے تگاں اکی غیرتا لجاؤ حیایا بجے تگاں سردار دانی تدورے دبیاترا ڈاچیاں دیاں یا تی بوہر کیلا یافتی بٹائی کنانی ماہ میں بار زیرگاہ لاکھ بیسگاں تی بگو گوہرام تپسی چمان دی سگاں گڑ تی میں بہادر مزار تانگو بھی سگاں نیترا حیربا مرتی براسیا دران یا وثار جیتاں یا رسی جانا متگاں زیادہ ہیں چوری آت کو گٹا کتگاں بگ سردار ڈاچی گوہراں 400 چا کرجا پنندگاں آرامن خاں لاچ سرندہ پمڑائیو جھیڑواں گڑ چا کرر دونگا نیلوں کو میرال پوترواں گڑ اکنا ہانی سکر ربازیں دانہاں گوشتی چپ کنے شیطانو حرامیاں لو فرام چا کرو شہدادہ گہیں دگے شوندیاں سردار تی سیالی مڑ ہواں کے جوہریں تھیگاں گپتگاں اے ہچو مچبم بازار دفاع ہوں گا ندیاں اے ہواں بگیں کگڑتا گوہرام لشکراں ردہی دنگاں گتئی براساں جواتراں اولو گڑ روشے پتئی کاہواں رماں زہرو حشبند ہر باتئی دھڑکواں سہانی چا کرو شہداد جب کہ سو حیران بھی سگاں پا ہنر ہانیاں برتو انجام دا سگاں گڑا ہفت میں روشا گواں کجے میرے حیبتاں گشتی بیورگا بیشکنے میرا لی گیاں مچا کر بگ دوشگا باڑا چینیاں کیسل ہر رنجا کمبسی ماسانو پیساں مچا کر بگ شیبری گردینا دیاں بگ گردیں تو دا سی گو کی ہنو کراں ڈاچی رونگانا تھلی دامانا گستگاں بگ مسیویا پنج سا زہرے نیشپاں ٹھل سو بھتانی گنا جتاں داشتگاں نیچا کرو شہداد درک پسیوی بندراں آت کو سردار جکس بگانی جھراں زیارت کرتر مار کفوتیں کوہاں ٹگاں چاکرا آن روش گرت چو گنگھوریں جڑاں مال دل پڑاں کھائیاں ذراریں واجہاں چوکے سردارا کشت گٹی ہنو کراں بیار میں کارچا موتی جانے سڑکنا پنام اللہ یا میگڑے حیرات کنا سوکڑو سنٹاں چرک سرگوشیں جڑاں گر سا بازار دفاع سے ہیں پنڈراں چاکرا میرالی گہیں مڑ نظر تگاں گو رت گئے کٹانو پلنگاں لیا دے تگاں
گڑے نشتگا کرسی و مزپاندے بیٹھکا بھانکرو دراہی گو ملاقات و کندگا بوڑ گو تالیاں روگ گزرے کدہاں کملہی میبا گو پلان چرکنا نیچا کردوں باغ وانج سا سیوی دفتراں بشکنے رنداں بشکنے دوست و دشمناں بیورگو میرانو سخون پالے ہے بتاں سار رند سردارا زیادہ ہیں جہگیر دا سگاں کوٹ گے سیویے سری دا سی پا انام گشتی دا دھرو بونا ایسے بورانی تیرگاں چا کرے میلا ہی دفع گنڈو چاڑ دہاں کشت گے جوان تیگی گسیحا پبہاں ایسے رن چوریاں رند سردارا داستگاں گشتی مارزال طلاق متی برین جوڑا یشبہاں میں بادشاہیاں ممبتی ننگا لائی خان لکھ سودا سی کو کلم آو کاغداں گڑگڑت میرا لی کو صوب و ساریو دھم دھماں شہر کتا ڈومباں کو پرنگیں دمبیرماں رند میرا لی کو حیرو انجامان نشتگاں شہر ہے بتا رندے گے سر محمد کا پیڑ دے دنیا سنا ہے